بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ہر کجا ات وش دل و وژنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات باتے، گل باتے و گم و گریٹی مگنداتے۔ مروچی مئی ءِ ماہ ءِ 4 تاریخ انت، 2023 سال انت و روچ مروچی پنچ شنبے ئیگ انت۔ ما دعا کنیں گوں رب ذوالجلال ءَ کہ اللہ تبارک و تعالی شمئے کلانی مصیبت و مشکلاتانا دور بہ فرمائینیت۔ ہرچ وڑیں ہڑ و جیڑہ و جنجالے ہستیں، آہاں چہ شمارا دور بہ فرمائینیت و وشدلی و وشنامی بیاہت پہ شما، پہ کل راج ءَ، پہ کل بلوچ راج ءَ، پہ کل عالم اسلام ءَ و کل عالم انسان ءَ۔ و ما دعا کنیں کہ ہرچ وڑیں مسئلہ و مصیبتانی توکا شما دچار کپتگے یا وتی دل ءِ توکا واہشت واہگ داشتگ انت و اے واہگ و واہشتاں شمئے سوبین باتنت و شما وتی زند ءِ مراداں باتے و زند ءِ درستیں بلک داشتگیں واہگ و مراداں پیلہ و سرجم باتنت۔ مئے گوما مروچی پینل آپریٹر دیم پہ دیم نندوک و شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ انت۔ گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ 981 ءِ سرا کہ مارا شنگ و تالان کنوک انت مروچی آصف مراد گوں ہمراہ میر امل خان ءَ کہ مئے توار ءَ دور و در شمئے لوگ و شمئے کاپر شمئے دوارجاہ ءَ سر کنگ ءَ انت و اودا نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ جہد کنیں کہ مروچی کہ دیوان ءِ توکا یک چاچے بیاریں تو آئی ءِ پریچ شمئے دستا انت۔ چاچا گوشدارے شر شرا۔ گوشی، بگندت بادشاہ ءِ زیبدارا، بگندت بادشاہ ءِ زیبدارا، حسابا زیادہیں پوج و ستارا۔ بگندت بادشاہ ءِ زیبدارا، حسابا زیادہیں پوج و ستارا۔ بگندے رو برو زین ءِ سوار ات و طلسمے چیر کنت ہر کس وتارا۔ پدا یک رندے گوشی نے، بگندت بادشاہ ءِ زیبدارا، حسابا زیادہیں پوج و ستارا۔ بگندے رو برو زین ءِ سوار ات و طلسمے چیر کنت ہر کس وتارا۔ اے چاچ شمارا پچ ریچگی ایں و چاچ ءِ مانا چی انت و ایشیا مارا شما بگوشیت گوں۔ پدا بگوشی نے۔ جی ہو۔ تو گوش نہ داشت نا؟ نو تو کہ گوش نہ داشت، نو قصور تئی ایں، خالد نو منی نہ ایں۔ خالد ترا نہ گوشگاں، بلے ہما گوشداروکاں گوشگاں، گوشی یک رندے پدا بگوشی۔ گڑا پدا گوشنے کہ بگندت بادشاہ ءِ زیبدارا۔ یا بچارت بادشاہ ءِ زیبدارا، بگندت بادشاہ ءِ زیبدارا، حسابا زیادہیں پوج و ستارا، حسابا زیادہیں پوج و ستارا، بگندے رو برو زین ءِ سوار ات و طلسمے چیر کنت ہر کس وتارا، طلسمے چیر کنت ہر کس وتارا۔ نو اے چاچ شمارا پچ ریچگی انت۔ جیو، چاچ ءِ مانا چی انت؟ چاچا چون پچ ریچے، آئی ءَ شما چون گندے؟ اے بابتا شما مارا وتی سرپدیاں دیئے۔ بلے ما گندیں کہ ہمک روچ ما کاریں چونا یک بنگپے، یک سرحالے، و مئے سرحال گوشدارگ نہ بی، مئے سرحال لگت مال بی، مئے سرحال ءَ را بالکل لپاشگ بیتیں و ہر کس فون کن کہ پلانی ءَ را سلام برسی، سلام بالکل برسی، سلامتی شما، پہ شما درستاں بات۔ و ہر کس فون کن بس منی آواز بروتیں، ہر کس فون کن کہ بس منی نام گرگ بہ بی، ہر کس فون کن کہ بس منی فرمائش پیلہ و سرجم بہ بی۔ نئے کہ ما اے گپاں گوشیں کہ شمئے فرمائش بھی شمارا حق استیں و شمارا اے کہ بنگپ و اے سرحال کہ ایر کنگ بنتیں، ایشانی سرا شمارا گپ و باوست کنگی، دانکہ مئے ہوش و سہارے توکا گیشی بیتیں، ما نابزانتیں، نزانیں، چہ شما چہ ہیل کنگا ایں، سکگا ایں۔ و یک چیزے بزانیں کہ ما ایشی ءَ را یک مکتب جاہے ءَ چہ کمتر ملیکیں۔ وتی کاغذ، وتی قلماں نوٹ بکنیں و ہورت ہورت و بارگ بارگ ءَ یا ہیرت ہیرت و بارگ بارگ ءَ گوش بداریں ہما بنگپ و ہما سرحالاناں۔ ودگلائی ءِ بارہ ءَ مرچی گپ جنیں کہ مئے چاگرد ءِ توکا ودگلائیں مردم سک باز آں کہ آ وتی ودگلائی ءِ سبب ءَ نقص و تاوان ءِ آماچ باں۔ نوں ما گندیں اگاں ما بچاراں کہ گیشیں ودگلائی کہ ما اینچکاں، ما آ قد ءِ مردماں، ما اے ڈولاں، ما آ ڈولاں، اے وڑا مردم نقصان بار و تاوان بار بیتیں۔ او بلکنا انگریزی ءَ گوشاں کہ self praise is no recommendation۔ بزاں ودگلا ءِ دپ پیماز ءِ بوا کنت۔ گوشنت کہ یک روچے روباہ کہ کرگوشک یا کہ انچیں شکاری ءَ سراپا بوت۔ روباہ ہردیں کہ کرگوشک یا کہ دگہ یک انچیں شکاری ءِ سراپا بوت، گڑا ہرا مدام سرت و شکارے تراس داتنت۔ یک روچے روباہ ءَ گوں ہرا گلگ کت کہ وہد و بے وہد سرے و مئے روزی ء جنے۔ ہرا روباہ ء را بیہار دات و گوشتے کہ اگاں منی پاداں سرمبے بدلا پنجگ بوتین انت، مروچی جنگل ء حاکم من اتاں و تو چشیں گوہ نہ وارتگ ات۔ گڑا ہرا گوشت کہ ترا باید انت کہ منی عزت ء تو بکنے و شگرا بگرے کہ منا پنجگ پر نیست، منا پنجہ پر نیست۔ گڑا ہرا وتارا گلات و گوشت کہ منا مفت ء ہدا ہر گوشنت۔ حق اش انت کہ من ہکلا ہم پراں و منی برداشت ہم سک باز انت۔ و دگہ کسا منی برداشت ہم گون نہ انت۔ انچیں شپ بیتیں کہ من ہمشام آں و چار چار شپ ء ہمشامی ہم گوازیناں، بلے برداشت کناں۔ من کسی کارا ہم کار نداراں۔ منی آدگہ شریاں بل، منی دپا پہ ہچ کارا نام مان نیست۔ من ہر کسی ہرچی گوشی ہما ڈول کناں، بلے کس منی اے شریانا حساب ء نیاریت۔ گڑا ہرا گوشت کہ تو ملا روبا پہ عقلمندی و چالبازی ء مشہور ئے، بلے تو بچار تو چے بلاہی ئے؟ کجا تو و کجا من؟ ترا وتی دپ ء ہنان ہم گور نہ انت کہ تو گوں کیا ترانا ئے، تو گوں کیا گپ جنگا ئے، تو گوں کیا ہبر کنگا ئے۔ روبا ہرے چشیں وت گلاہی ء و وت پوچی ء بزاں آ وتارا وت گلاہگا ء گڑا سک ناوش بوت، گڑا درائینتے کہ تو کم ہکلیں وت گلاہی ئے۔ چشیں وت گلاہی روچے نہ روچے ترا چاتے ء پرینیت، چاہے ء پرینیت۔ گڑا روباہ ء ہرارا گوشت کہ زبان ء ہلکا نکارہ ء ہدا انت کہ تو اگاں ہرے مہ بوتین ئے، ترا کس ء ہر نہ گوشتگ ء و پمیشکا ہسپارا کس ہر نہ گوشیت۔ و ہرارا ہسپ و ہرا بد برت و روباہارا ترپش و تہلیں ہبرے گوشتی۔ گڑا روباہ ء اے ہبر دلا داشت و دلا داشتنت و گوشتی کہ من نہاں ملا روبا کہ وتی سیاہیں دیما ترا پیش مداراں۔ یک روچے گڑا ملا روبا تران ترانا ہرے ہما گورا شت و کسہ ء کت کہ فلان جاگہ سک چرگ جاہ انت و اودا کاہ انت، آبادی انت، ہور بوتا و آپ و سراپ انت، بلے پیریں شیرے ہست انت کہ دگہ ہچ جانوراں اودا نیلیت۔ گڑا روباہا پہ ہرے جوابا صبر نہ کت و گوشتے کہ شیر چی یے؟ تئی یک لگتے و یک مشتے شیرارا ہنچو چک پروش دات کت کنت کہ شیر وتی ہما نماسگا ہم کلوہ کنت۔ گڑا روباہ درائینت کہ من حیراناں کہ تئی وڑیں دانائیں مردے ء اے علاقہ ء چون جاگہ کتگ؟ ناں سبزی یے، ناں کاہ و بوچے۔ گڑا روباہ ء گوشت، آ جاگہے کہ من نام ء گرگا آں، آ چداں یک منزلے دور انت۔ اودا سر بہ بئے تئی ہیش انت۔ سالے سال بزاں اودا آپ است انت و گرماگ چہ زمستان ہور و آبادی انت۔ گڑا روباہ ء یک برے پدا ہرارا گوشت کہ شیر ء مجال نہ انت کہ تئی نیمگا چارت بکنت۔ تو کجا و شیر کجا؟ گڑا ہر کور کور بوت و گوشتے کہ برواں ہمودا۔ گڑا ہرسا بزاں ہرارا کور کتگ ات و روباہے ہمراہی ء دیمے پہ ہما چراگجاہ ء دات کہ شیر ء ہمودا جاگہ ات و شیر ء حد و حبیل ات کہ سر بوت۔ گڑا شیر ء ہرارا ہردیں کہ دیست، گڑا چست بوت، ہر ء گردنے گپت و کلپچ کت و پروشتی۔ گڑا روباہ دور اوشتات و چیر ء بروتاں کندت۔ نوں ادا چہ زانگ بیت کسہ ء چہ ما ہمے گپ ء جنیں کہ ودگلاہی ہرابیں چیزے و نہ باید کہ ما ودگلاہی بکنیں۔ گوشدارے پربندے پدا کائیں شمئے ٹیلیفون ء ہوار کنیں۔ کجا روٹ و کجا جاگہ، کجا نیمگا؟ 03172446760 ء سرا، 0317 244 67 60 ء جند ء سرا شمئے ٹیلیفون مارا کاہنت و شما کلوہ راہی کنگ لوٹے 03212551878 ء سرا، 03212551878 ء سرا۔ یقیناً یک چیزے کہ ترپیتیں، آ روژناہ بیتیں، آ گندگ بیتیں، آ وتی شمئے ہیالا وتی نیمگا چکیتیں تو کاریتیں۔ او زکیں روچا یک اہمیں کلوہے مئے سنگینیں گوہارے ءَ داتگ ات۔ گوشیں کہ سلام منی شوکیں لالا قدیر جان، کہ اے کلوہ کسے یک کلوہے ات، حقیقت ءَ کلوہے ات، بلے بجلیانی روگ ءِ سبب ءَ اے کلوہ ناسرجم بوت و سر نہ بوت۔ گوشگاں کہ من صدف عمران زامرانی ترا یات کنگا ہاں۔ جی سنگینیں گوہار، تئی کلوہ بالکل مرچی ما ہوار کنگ ءِ جہدا ہم کنیں۔ تو نبشتہ کتا کہ سر، سمیا نعیم ءَ بگوش کہ تئی امتحان 16 تاریخ ءَ بوگا ہاں۔ سر لازم منی میسج ءَ بوان کہ اودا نیٹ ورک نیستیں، یکیں ہما ریڈیو ایں کہ شمئے گوانکی موجانی سرا روت و اودا سر بیتیں۔ بزاں مئے علاقہ ءَ۔ تو گوشے کہ سر سمیا نعیم ءَ را بگوش کہ تئی امتحان 16 تاریخ ءَ بوگا ہاں، او منی میسج ءَ لازم بوان کہ اودا نیٹ ورک نیستیں، امتحان ءَ پشت مکپیت۔ او تئی باز منتوار باں، سلامت بات ئے۔ جی منی سنگینیں گوہار، تئی میسج مروچی من دات، زکیں بجلی ءِ روگ ءِ سبب ءَ گڑا اوور سائٹ نہ بوتگ ات، بلکنا پش کپتگ ات۔ زکیں روچا 5 منٹ ءَ پیسر پیسر بجلی شتاں۔ پدا دومی ایش انت کہ مئے گوشداروکانی لڑے ہم شہارے بازیں، ہر کس گوشی من ٹیلیفون بکناں۔ او اے دمانا ہم گوں ما ٹیلیفون لگتگ انت دو آں۔ یکے ما ہوار کنیں۔ جی۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، رشیدہ چون ئے تو، ڈڈ ئے؟ شکر سر، جوڑ وش ئے؟ الحمدللہ۔ جی رشیدہ، بگوش چے گوشگ لوٹے دیوان ءِ تہا وت گلاہی ءِ بابت ءَ؟ جی سر، انچو گوشاں کہ وت گلا پیماز ءِ بوا کاں، بایدیں مردم وتارا وت مگلائی، او مردم دومی مردم، مردمے کہ دومی مردم ءَ تعریف بکاں اور وشیں۔ او مردم بایدیں وتی تعریف ءَ وت مکاں، آ مردم کہ وتارا سر تعریف بکاں اور آئی توکا بزاں ہچ نیست۔ آ مردم کہ وتارا تعریف نکاں اور آ بزاں شریں مردمے۔ جی۔ آئی توکا ہست چیزے۔ جی۔ گوشی کہ زانتکار و کواس گوشن، کتاب کہ کتابے بہ بیت، وانوکا وت درگیجی۔ مردم کہ مردمے بہ بی، آ وتی تعریف کنوکا را وت درگیجیت۔ اور مان تو اے صفت ءَ بایدیں بشوہازیں، اور وتی توکا ہما میانہ روی بیاریں، وتی کرد ءِ توکا، وتی کردگار ءِ توکا، وتی جند ءِ اصلاحات ءَ بکنیں، وتی جند ءِ تعمیر ءَ بکنیں، گڑا ما سوبین بیں و کامیابی و کامرانی کیتیں منی و تئی قدم ءَ چکی۔ منی و تئی کار اگاں دزی بہ بی، پلینڈی بہ بی، مردم جنگ بہ بی، مردم کشگ بہ بی، گڑا منا و ترا کس گوں شریں جوانیں ناماں توار پر نہ جاں، گڑا منا و ترا ہراب گوشاں۔ باز جوانیں رنگے شما گپ جت، مارا باز وشی بوت۔ جی، جی۔ چاچے پرے چہ سلام دیگ لوٹاں، اجازت دیگا۔ اجازت، اجازت انت ترا۔ سر سلام سر جی، رحیم ہمراز ءَ، انور بلوچ ءَ، بختاور ءَ، او سر سلامت باتے۔ وشدل و وشنام باتے۔ تئی سلام شت و تئی براتاناں سر بوتاں، تئی گوہاراں ہم سر بوتاں۔ لک منت وار آہگ ءِ گوں ما ہمراہداری کنگ ءِ، سنگینیں گوہار رشیدہ کہ تو کائے دیوان تہا بہر زورے۔ بلے جہد بکنے کہ مئے پدا گوشداروکانی عجیبیں گلگ نا، یکے کہ ٹیلیفون کا گوشی تو ٹیلیفون کتا منا سلام نہ داتا۔ سلام نہ داتا، نہ داتا پرے گپا، شو کل بلوچ راجا سلام رسی و رسی۔ نوں ما پدا دگہ یک ٹرینڈے جوڑ کتا کہ ما خاص کر اے بوگا ایں، ما گندگا ایں۔ او باید اشیں کہ ما وتی ہما مردمانا سلام بدییں۔ اسد برکت مارا گوشداری، اسد برکت تئی لک منتوار۔ بلے تئی ٹیلیفون چہ پیسر یک ٹیلیفونے اسٹے ٹیون ایں، بلکنا مئے کرا ایں۔ جہد بکنے کہ وتی ہما ہمگنگلیانا سلام بدیے تا باز بہتر ایں۔ چے گوشے شما؟ ہر کہ وتی ہمگنگلیانا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، رفیق چہ پٹانی زامران ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ۔ سر تو چون ئے، ڈاڈ وش ئے؟ الحمدللہ، ما وش جوڑ برابر زرنگ ایں، نشتگیں دیوان ءَ گوں شما ہم تران ایں۔ شگری دیوان ہم تران سر، تو کا بجلی نہ بوتے، وقت تکانسر بوتے، شگری شگری پروگرام ہو بجلی تری جائی لیا۔ نہ، نہ، بجلی مئے کرا بوتا، مئے کمکے مزنیں شنکاری فالٹی بوتا۔ ہاں، تو جی۔ جی، مئے انجینئر ٹیم ءَ جہد، جی، جی، مئے انجینئر ٹیم ءَ جہد کت، بر وقت ءَ مارا بالکل ہمے تسلا دات کہ ما زوتاں چہ زوتی فالٹ ءَ را کشیں، انشاءاللہ کہ کشیں، ما سوبین بیں، و ہما ٹائم کہ مارا داتی، ہما ٹائم ءَ اے فالٹ ہم در اتک و کشگ بوت۔ جی ہاں۔ من نزانیں، ما چی سرحال ایر کتا؟ منی سرحال ءَ منا وت بگوش گوں کہ من کجا سرحال ایر کتا، شما منا گوشے گوں۔ گڑا وہ ہمیش نا، پر تو شر ریپیٹ چیا کنے، گڑا وہد رو نا، ریپیٹیشن ءَ انفارمل گپاں پدا وہد روتے۔ مردم۔ جی، جی۔ ہاں۔ جی، جی۔ جی، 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 لک منت۔ سلام جی، لوٹی یک دو مردم ءَ فرمائشی مرچی کے ویٹ کرنے۔ جی، ہمیشہ سلام بدے۔ ما نزاناں بر فرمائش بیتی یا نہ بیتی، تئی لک منت وار آگے گوما جڑگے۔ و پدا ما یک رندے وتی گلیں گوشدارو کناں، بوشاں کہ روٹاں گوش بدارے، کجا نیمگا مارا روگی۔ نوں منا روگی آپسرا، ما بلیدہ ءِ راہ گپتا۔ بابا، مئے نمبر ایشاں، مئے نمبراں گوش بدارے، 03172446760 ءِ سرا۔ ادا شما مارا ٹیلیفون کت کنے، ادا شما مئے گوما جوڑت کت کنے۔ دومی نمبر کہ مئے است انت، آ اودا شما مئے گوما ہم ٹیلیفون کنے، مارا شما دل ہم نہ بے، نوں ما چون بکنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جلیل صاحب، جوڑ ئے، ڈڈ ئے، برابر ئے؟ جی مصطفی، چون ئے تو، ڈڈ ئے؟ من جلیل بوتاں، تو مصطفی ئے؟ اللہ شکر ہے سر۔ ہاں جی مصطفی، مصطفی کجا چی تو گپا ئے؟ سر، من چہ پسنی گپا، ریک پشتا۔ ہاں، تو منی نام بیال کتا، منا جلیل گوشگا ئے، من ترا ہوں مصطفی گوشاں زہرا۔ نہ، نہ سر، تئی نام کو کدی بیال کنی سر۔ ہے نا، تو منا گو جلیل صاحب۔ او جلیل صاحب، وہ لازمی کنگی ہے نا کہ چون یا منی نام قدیر واحد ہیں، تو منا جلیل صاحب گوں توار پر جنے گڑا ما چون، ادا گڑا کیارا کل کل۔ اچھا، صحیح، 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 مطلب جلیل کو۔ ہاں نا، تو اے ریکارڈ بوتا، اے منی کرا آن ریکارڈ ایر ہیں۔ ہاں، بس ایسے ہی، ہاں، چو بھائی سر، چو۔ ہاں، چو بھائی، چو بھائی۔ اصل تئی قصور نہ ہے نا، نو تو، تئی گڑیال ٹیم غلط ہے۔ نہ، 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 سر، گپ اے کہ ما اودا ہمارے ملاقات کرتا کہ منی ذہن تو آواز کا نا۔ ہاں، شر، شر، آؤ۔ آؤ، چوناہا باز مردم حیال ءِ توکا بندوک بی، باز مردم کہ یکی حیال ءَ گوں بندوک بی، ہر کسار گندی ہمائی نام ءَ توار پر جاں۔ آؤ سر، گپ اے کہ سر، زندگی توکا نو ہزار استے کار، ہزار سوچ ہے نا۔ صحیح ہے، صحیح ہے۔ کمر بدل، جان و جگر، ساہ کپ، مئے مستر کمر بدل۔ جی سر، کمر بدل، کمر بدل، کمر بدل یک کارے بکاں۔ ہچبر ہرابیں کار مکاں، ہچبر ہرابیں سوج مدے، ہچبر ہرابیں نیمگا مرو۔ نوں ہرابیں نیمگ کجامیں؟ ہرابیں نیمگا من ترا گوشنگوں۔ نشہ مکاں۔ او دگرارا، یعنی، دگرارا نقصان دیگے جہدا مکاں۔ او ہچبر دروگ ہم مبند۔ اے کاراں کنے؟ نہ سر، وتی ایک مزاقی چیز ہے نا، بلے حقیقت ایشی کہ اصل میں یہ کار گندا مکن، نشہ بھی مکن، دروگ بھی مکن، بلے مرچی دور ءَ سر چوشیں شریں مردم نیست کہ شریں کار بکنے نا۔ ہر کس کہ نشہ کاں، ہر کس، جی، جی، ہر کس کہ نشہ کاں، آئی ءَ را تو چی گوشگ لوٹے؟ ہر کس کہ نشہ کاں تو آئی ءَ را کجام بدیں گپا گوشگ لوٹے؟ کجام بد دعائی دیگ لوٹے؟ ہمیشہ کہ یک مردمے گپی کہ ہمے آچ وت سوچگا تو پدا ایشرا اے آچ تو اے آچ مسوچ نہ پی، چیزے نہ، نہ، کار شریں سوچ بھی، شریں کارے بکاں۔ جی، جی، لک منت وار۔ آگے، او، جان۔ یک مردمے تکرا کہتے، ایشی منا سے 4-5 ہزار روپے بدے۔ ما کمے چو مطلب، جی مردم نے گھٹ پیسہ، یہ چیزی واسطے سامان ضرورت تو آئی کرا کہے۔ چشیں کارے تو پکا نہ، بلکہ آ 5000 جگہ تو 6-7 ہزار بدے نا۔ یہ شریں کارے نا۔ یہ شریں کارے۔ یہ 5000 لوٹے تو 7000 بدے۔ اے شریں کارے، زبردست۔ ہاں، زبردست ہے، زبردست ہے، راست گوشے۔ اچھا، نوں ما ہمے ودگلائی بارا گپ جنگا اتیں۔ ہاں سر، یہ بھی سر شریں چیزے نہ، نہ، یک مرد سے یہ وتی تعریف ہے کا۔ ہاں، بلے بس چشیں مردم رسے کچھ آپ سے ہم نہ، آپ سے رہی فلم چارے کہ آپ سے کس کا ہے، چیزیں گلائی۔ جی، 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 جی۔ آپ سے وتی تعریف ہے کا مردم ہے، اور یہ مردم اس کا تعریف ہے کا بڑا مزہ ہے نا۔ ہاں، ہاں، مزہ ہے۔ چون توار مرچی پسنی ہے شما کرا؟ سر، تئی آواز کم کدی خراب بوتا، منی کہنا ڈسکشن استے دیوان کرنے گئے۔ اچھا، اچھا، منی آواز کدی خراب اتکا بوتا شما کرا۔ اور لک منت وار آہگے گما ہمراہداری کنگے، کمر بدل، دیوان تہا بہر زورگے، دگہ ٹیلیفونی اسٹے ٹیون یا یہ راہوار کنگے۔ جہدا کنے۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام، جی سر۔ جی، آصف مراد، چے گوشگ لوٹے دیوان تہا؟ جی، انچو گوشگ وت گلائی دپ پیماز بوا کنا۔ جی ہاں۔ جی ہاں۔ ما یعنی وتر وت مگلائیں۔ اگر مارا قدیر واحد صاحب مارا بگلائی گڑا ما بگل چلوا نہیں۔ تو دومی مردم۔ جی ہاں، ما وتر وت نشتگوں گلائیں، ما نوں یعنی کلداری مردم نہیں، ما 24 گھنٹہ نشتہ وتر گلائیں، تعریف کنا، توصیف کنا۔ جی۔ یعنی ما ہچ نہیں نا۔ ما ہچ نہیں۔ تو میں، منا نوں قدیر واحد صاحب بھی، جلیل صاحب بھی، ہمیں بگلائیں تو ستا توصیف تعریف بکنا۔ بزاں ما کمو مردم یہ کا۔ جی، جی۔ اگر ما وتی وتر وت گلائیں نو، گردین وتر گلائیں نو، ہنگر ہانگر، گڑا ما یک کٹ، ٹکائی مردم نہ ہوں، اے شر نہیں وڑ۔ شر نہیں۔ یک دزی آرا آصف مراد کجام پیغام داں؟ آصف مراد ہمیں پیغام داں کہ یعنی دزی وتی بس بند کن۔ ایمانداری گوما برو مزدوری بکن، کمائی بکن، شریں روزگاری بکن، وتی چینا روزی حلال بکن، و شرتر، شرتر۔ جی، جی، بالکل راست گوشے۔ او اگاں آصف مراد یہ دزی آرا بددعائی بدن، گڑا بددعائی کجام بی؟ برو کہ التر گار بکنا۔ من، تو پورا منا گوشگا تے، انچو تو مخاطب تے کہ برو ترا اللہ گار بکنا۔ منا انچو سما بی۔ ہاں۔ سر، اللہ تعالی نگہدار۔ نگہدار۔ جی ہاں، ہما دزار تو گوشگا، بلے ما زانگا کہ دزار گوشگا، بلے دزی شر چیزے نہ، بچا دزارا اے وڑیں دعا ہم دیاں۔ اگاں کسے دزیں، گڑا آئی ءَ را اے ڈولیں ہم دعاہاں گوں مان بندگ بیتیں۔ لک منت وار آہگے گوں جڑگے دیوان ءِ تہا بہر زورگے۔ آصف مراد مئے شریں لسنرے، شریں کالرے، شریں زانتکارے اور مارا گوشداری واجہ گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چے؟ مسافر ہمراز چہ ڈنڈار سر۔ جی، جی، مسافر ہمراز چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ من دیوان ءَ تو ہمے بنگپ ایر کتگ وش گلائے نا۔ ہاں، ہاں، باید کہ مردم اترا وت مگلا یا مردم تعریف ءَ دگہ یک مردمے بکن اور آرا مردم شر گوشی۔ راست گوشے، راست گوشے۔ وت گلائے مردم است ہچ کامیاب نہ بی، پدا ایشی گپ سوب نہ بن، ناکام بن۔ گڑا تو یک دروگ بندے ءَ را کجا کلاہ دیگ لوٹے؟ ہاں؟ یک مردمے کہ دروگ بندی، آئی ءَ را کجا کلوہ دیگ لوٹے؟ یا آئی ءَ را چے گوشگ لوٹے؟ مارا کلوہ دے کہ دروگ مبندی، سمجھ کہ راست کہ دروگ استیں پاد گڈگ با آرا پدا آسر نہ بی۔ آسر نہ بی۔ کہ مردم دروگا ترا پہریز بکن۔ جی، گڑا اے دروگ بندا را تو کجام بددعا دیگ لوٹے؟ ہاں؟ دروگ بندا را تو چونے بددعا دیگ لوٹے؟ ہاں، اگہ دروگ بندی۔ آرا بددعا لازم بی، روچ بولا ترا اللہ گرک کنا تو چشیں دروگے بس۔ اللہ ترا گرک کنا تو چشیں دروگے بس۔ بلے اللہ گرک ما کنا دروگے بس، بگو اللہ تی دروگے عادت بہ برا۔ ہاں، ہاں۔ جی، لک منت وار آہگے گوں۔ باز بی نا بددعائی کنا کہ ہاں، جی۔ دروگے پشتا پدا کشت و کوش بی نا۔ کشت و کوش ہم بیتیں۔ اے دروگے پشتا حالت خراب باں، گڑا پدا مردم گڑیال ٹکانہ نہ بیتیں۔ گڑا مردم کسیں ستر بتر بیتیں۔ مردم گوں مئی دومی مردم کسیں جنگ کن میڑتیں۔ گڑا مڑگ ہرابیں چیزے، مڑگ ءِ راہ پدا گند و گداریں، پدا ٹیبل ٹاکیں، پدا کسیں صلاح و شور انت۔ بگندت بادشاہ ءِ زیبدارا، حسابا زیادہیں بچ و ستارا، و بگندے روبرو زین ءِ سوار ات، و طلسم ءِ چیر کنت ہر کس وتارا۔ مئے گوما ٹیلیفون دو آں، ما گوشم مارا اے نمبر ءَ مارا ٹیلیفون بکنے، اے نمبر ءَ مارا میسج بکنے، بلے اے چو کہ ساری ءَ من ءَ اے ٹیلیفون لگتا، ما آئی کرا اجازت گراں۔ اسد برکت، تئی نمبر من سیو کتا، پدا رندا گڑا ترا ہوار کناں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ تئی سنگت ءَ ہوار بکن، تئی سنگت پدا ٹیلیفون نہ کن، ہچ برداشت نہ کن، ڈک ءَ کٹے کن۔ اے من زاناں سکیں کنجوسی من۔ ما وتی، ما گوشگاں وتی اجازت ءَ گراں۔ من گوشگاں تئی سنگتارا من تئی اجازت ءَ گریں، انور ترا اجازت داں، تو وتی گپ ہم بجن، بلے ٹیلیفونی بھی کٹ کو۔ گپے ہم نہ جا۔ آ نہ گپ گوش نہ داراں۔ بے چاگرد توکا لہتے مردم گپا گوش نہ داراں، گپا سرپد نہ من شو ٹپ گپ ٹیلیفون کٹ کناں۔ او پدا دومی ما وتی گلیں گوشداروکانا گوشیں کہ مارا اے روٹا مارا ٹیلیفون بکنے، اے روٹا ٹیلیفون مکنے۔ او پدا زورن تو مارا پہ کنت پہ چی وشاں زہر برائینگ۔ جی، مرچی ما ودگلائی بات۔ ہاں، ہاں، من تو انفارمل نہ بے، بلے من تو گپ جنے ہما موضوع سرا، ہما بن گپ سرا۔ انور جان کہ تو میں ریگولر کالری ہے، تو شریں شہزانتی ہے، شریں زانتکاری ہے، اور تئی زانت و زانشت ہمیں ما گندنے کہ تو ہرچ ٹاپک سرا، ہرچ بنگپ و سرحال سرا وتی حیال و لیکہاں گوں جوانیں رنگاں گوں، جوانیں لبزاں گوں بندوک کنے و درشانگا چک و پد نہ بے۔ برحال، تئی سنچ و لائقی، تئی چہر و شبین یقیناً ستا کرزیتیں و مروچی اے بابتا وتی دانکاں بگوش۔ جی اسد، تو مہر سلامت باتاں۔ گپ ایش کہ کدی ہم وتارا اے کدی ہم زندگی ءِ توکا کارے یا کہ چوشیں کردے پیش مدار کہ مردم منی تعریف و توصیف ءَ بکناں۔ وتارا یک انچیں جوانیں کردے ءِ واہند بکن، وتی کارستاں انچو جوان بکن کہ تئی ہم کتگیں کار، تئی ہم کرد وت گپ جاں، وت مردم تئی توصیف ءَ بکناں۔ تو زندگی ءَ جہد بکن، تو روچا بر، ماہ و استالاں زمین ءَ بیار، بلے اے خاطرا میارے کہ مردم منی توصیف ءَ بکناں۔ پرچہ کہ توصیف مردم تئی ہما کاتی کرد کہ تئی جوان بی، تئی کارست کہ جوان بی، مردم تئی وت توسیپ کناں، ترا وت گلاہاں۔ و کدی ہم جہد مکن کہ مردم منی شخصیت ءِ یا کہ دولت ءِ تعریف ءَ بکناں، ہر وھد ءَ جہد بکن زندگی ءَ کہ مردم منی کرد ءِ تعریف ءَ بکناں، کرد ءِ توسیپ ءَ بکناں۔ جی۔ مردم وھدے کہ تئی کرد ءِ توسیپ ءَ کناں، گڑا تو بزاں یک جوانیں و یک ذمہ داریں، یک بہتریں شہری چاگرد ءِ توکا زانگ بے۔ بالکل راست گوشے۔ باز جوانیں گپ اتاں کہ تو جتاں، تو یقیناً تئی گپانی، تئی گپانا بلکنا عمل مانا، تئی گپانا بلکنا ہما حقیقت مانا، تئی حقیقت پسندیں گپ اتاں، جوانیں گپ اتاں۔ تو ماہ و استالاں اے ہاتریگی مبر و میار زمین ءِ سرا کہ یکے منی ناما بگی۔ جی ہاں۔ او ہر وہدا گوشی، ہر وہدا، ہر وہدا امیدوار مبو، ناامید نہ بے۔ اسد برکت من ترا ہوار کنگا ہاں، ہچ پریشان مبو۔ تو چے گوشے، اجازت ہیں دینا؟ سر سلامت بات ہے۔ چاچا پرے، سلامت بات ہے، باقی کالر تے۔ چاچے پرے چے زانی نا؟ جی سر، تئی آواز کم گٹگا بو۔ جی، چاچے پرے چا، گڑا من ترا پر رندا دگہ ٹیمے دگہ وہدے جستے کنا۔ اسد برکت کستے؟ اسد برکت چون ہے تو ڈڈ ہے؟ وشنام باتے، من اسد برکت دیانی چہ بم زامران بازار ءَ گوں تو ہمراہداری کنگا۔ ما ہو ہمے گپ جاں، من گو اسد برکت تو چون ہے؟ پدا تو وتی نام گپت، بلے تو جلدی جذباتی چیا بے؟ تو چیا ٹیلیفون کٹ کنے؟ من ترا ہوار کنگا ہتوں۔ پر نہ سیڑھی نہ ہے، میں انتخار آئے وڑا۔ نہ، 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 ہچ مسئلہ نہ ہے، تئی غریبی گار نہ بیتیں، کم کہ دل پراہی بکن، ہر وہدا کستیں، چے مکن کہ من بس دمانا کٹی کیں، دمانا گپا گوش بدار، من ترا وت ہوار کنی۔ تئی غریبی بالکل گار نہ بی اور تئی مسئلہ ہچ بالکل نہ بیتیں۔ او اللہ گنج داتا، اللہ باز داتا، تو مرچی گوں ما جڑتگے، چے گوشگ لوٹے؟ جی سر، کلاں چہ پیش، سر سہیل ءَ پر مہریں دروت سلام سر بات۔ جی۔ او سر، سرحال تئی ہمیشی کہ وت گلائے دپ پیماز بوا کن، ما بایدے وتارا وت مگلائیں۔ اگہ مارا دگہ یکے گلائی، ما یک شریں کارے کنیں، وتی واسطہ، پہ وتی مات پتانی واسطہ، گڑا یا شریں چیزے بیتے۔ او انی ما بچاریں، انچیں مردم ہستیں کہ لہتے کار کناں، جیسا کہ یک کتابے واناں، پدا آ دیما وش وتارا وت گلاں کہ ما انچو زاناں۔ انی جیسا کہ تو اے قدیر واحد ئے، تو ادا پروگرام کنے، ما تئی پروگرام ءَ گوش داریں، تو اگہ وتارا وت بگلائے، تو گشے من درستیں کمپیئراں شرتر آں، ما ای کارا کت کناں، آ کارا کت کناں۔ او وہدے کہ ما گوشیں کہ قدیر واحد ای کارا کت کناں، ای پروگرام وشی، ما آئی ءَ گلائیں، گڑا اے شریں چیزے و ما بایدیں وتارا وت مگلائیں۔ جی، بلکنا گلاہگ دگہ چیزے، ساڑاہگ دگہ چیزے۔ او گلاہگ و ساڑاہگ پدا اے چپ نا۔ تو اگاں منی تعریف ءَ کنے، تعریف لائق و رب ایں، او من نابزانتے آں، بلے تو اگاں منا ساڑاہے، من موٹیویٹ باں انگریزی ءَ گوشاں، او منا تو ساڑاہے، گڑا منی توکا ہمت گیشتر بیتیں۔ من نزاناں، اگر من یک جاگہے قدم ایر کتا کہ من اے جاگہ اے قدم ایر کتا، من اے آرٹیکل لکھتا، من اے نبشتانک لکھتا، من اے فیلڈ ءَ اے کار کتا، نوں منی اے چیز ءَ تو چون گندے، اے ہچے نہ، ایشاں ڈی موٹیویٹ کنگ، آئی ءَ را ہیر جنگ بلوچی ءَ گوشاں، اے ڈول مہ بیتیں۔ او شیطان مردمان تئی کلہ چی ایں، کلوہ چی ایں، تو چونیں کلہے کنگ لوٹے، چونیں کلوہے دیگ لوٹے، آ مردم کہ شیطانی بکن۔ سر، ما ہمے کلہ دیگ لوٹاں کہ ما باید وتارا وت مگلائیں۔ ہرچی کہ ما کارے کت کنیں، ہما کارا بکنیں، وتارا وت مگلائیں۔ یک شریں کارے نئے۔ لک منت، لک منت۔ آہگے گوں ہمراہداری کنگے اسد برکت وتی ہیلداری ءَ بکن۔ دیوان ءِ تہا بہر زورگے گوں دل ءِ جہلانکاں منت وار۔ ٹیلیفون اسٹے ٹیون ایں، ٹیلیفون ہوار کنیں، چارنے کہ چک کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی چہ گومازگا۔ جی، واجہ محمد بخش قومی، پیسرا تو بگو، تو شیطانیں مردمانا ہمے جست ما اسد برکت ءَ رکو، اسد برکت چونا بہ گوش نہ داری نا۔ بایدیں listening power, writing power, speaking power مردمے توکا بباں۔ او ادا کسے 740 والا ہم رنگ کو، پدا ایشی کٹ کو، تو یہ زانگیں کہ یہ نمبر ٹیلیفون نہیں، بلے تو رنگ کو تا، تی رنگ منگے تا تو چیا کٹ کو؟ بایدیں کٹ مکتیں۔ گپا گوش بدارے، کم کہ سمجھدار بہ بے۔ بہرحال امید ہے کہ شما دلان نہ کنے، میں ہوں ڈی پی و بی پی نہ ہی نہ کنے۔ نوں ما آئی ءَ را اسد برکت ءَ را ہمے جست کت کہ شیطانیں مردماں تو چے سوج دئے؟ گوشی ما لالچی مردماں اے سوج ءَ دیں کہ لالچی مکناں۔ نہ، چے لالچی؟ لالچی نہ، وت گلائی مکناں۔ وت گلائی۔ جی ہاں۔ لالچ وت گلائی کا ہملا۔ ہاں، ہاں، ہاں۔ نہ، تو نوں مارا بگوش کہ تو شیطانیں مردماں کجا سوج ءَ دیگ لوٹے؟ کمو صبر کن، 434۔ کمو صبر کن بابل، کمو، محمد بخش قومی تو کم کہ اسٹے ٹیون بو، ما اے دگہ نمبرے ملتا، بلے آئی ءَ را ما شاں کم کہ تو ویٹ بکن، ما ترا زوریں۔ جی، محمد بخش قومی۔ جی، جی، محمد بخش تو گپ بجن، تو گپ بجن۔ جی۔ ہلو، السلام علیکم۔ پدا وعلیکم السلام۔ سلامت بات۔ جی، جی، جلدی بگو، شیطانیں مردماں چی کلو دیگ لوٹے؟ اے کائیں گپاں گوں منا؟ گوں تو من گپاں، تو پدا منا سلام۔ ہاں۔ آؤ جلدی تو گپ بجا، منی گوما گپ بجا، ریڈیو گپ بجا۔ بلے ما وانشے گپ جا، من گو کہ ما سے دروگ بندے مردم، تعریف کنوک مردم، ہر وہدے انسان کہ وتی تعریف ءَ کن، بزاں آ دروگ بندے۔ انسان تعریف ءَ دگر بکن، گڑا جلوہ دن۔ جلوہ دن۔ لک منت، لک منت، لک منت محمد بخش قومی۔ زندگ باتے، ہست باتے، آباد باتے، گوں ما آہگے جڑگے وتی گپانی درشانگے۔ دگہ ٹیلیفونی، اے ٹیلیفون ءَ چرن نوں پکا پکا ما رویں سوتی نیمگا۔ جی، السلام علیکم۔ ترا گوشیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ جوڑتگے؟ چی گوشگ لوٹے بابا؟ من ساوڑ نعیم زامرانی چہ تربتا۔ جی، جی، ساوڑ نعیم زامرانی چہ تربتا۔ تو سمیا را حال نہ داتا کہ تئی امتحان بوگا ہاں؟ جی، ترا گوشگا ہوں۔ جی، ساوڑ نعیم منی آواز تر سر بوگا نہ۔ محمد بخش قومی ہم گوں ما ہمراہداری کنگا ہت۔ پدا جہد بکنے، ہما نمبر کہ ما اعلان کنے، ہما نمبر بجنے۔ بلوچی باتے، شریں چکی باتے، شر بہ باتے، راست بہ باتے، تچک بہ باتے۔ جی، السلام علیکم۔ عیسیٰ مراد۔ وعلیکم السلام۔ جی، عیسیٰ مراد، تو چون ئے؟ تو ہم گپ گوش نہ دارے گندے برے برے۔ اے جوڑ وش ئے برابر ئے؟ الحمدللہ، ما وش و جوڑ برابر زرنگیں۔ منی ہیالا شمئے کرا بھی آواز سک صاف و سلہ انت اور مئے انجینئر ٹیم ءِ جہد ہم ہمیش انت کہ آواز ءَ صاف و سلہ ءَ بیاری تو شمئے گوشانی ندر بکن۔ بالکل، بالکل، مئے کرا آواز صاف تو کسے بلے ٹیم ٹیم لین رو ما تو چار ٹیم بلو رو۔ نہ، من بانتا ہو، اے گپ ءِ توکا ہچ شک نیست انت کہ شما یک چیزے ودار کنے آ، ودار چوناہا سک گران انت۔ ودار بلکنا موت ءِ برابر انت، مرگ ءِ برابر انت۔ و ما چیزے ودار ءَ بیں، چیز کہ نہ بیت، مردم بے ہجان بی، بے چین بی، و ہچ وشی نہ بی، گندے؟ ہاں، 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 ہمے وڑا ہے نا۔ جی، جی۔ مرگ ءِ دومی نام ہستیں، ہمے ودار ہے نا۔ مرگ ءِ دومی نام ودار ہیں۔ لک منتوار۔ تو شیطانیں مردمانا کجام کلوہ دیگ لوٹے؟ چی گوشگ لوٹے شیطانیں مردمانا؟ شدت و شرارتیں مردمانا؟ شیطان۔ یار، باید انت کہ اے وڑ است شیطانی آ مردم مکن، منی کلوہ پیغام ہمیش انت، ہر کسا کہ شیطانی کتا، گڑا آ شیطان ہستیں، آ شیطان ءَ شیطانی کو، اللہ ءِ نافرمانی کو، گڑا آئیں کہ شیطان ابلیس بوتو۔ اللہ ءِ آ یک آزی باید انت کہ مردم شیطانی مکن و جوانیں شریں کار بکن تو ملک و قوم ءَ روشنا بکن، گڑا آ مردم جوانیں مردم۔ جی، اگاں تو شیطان ءَ را بددعائی بدیئے، گڑا کجام بددعائی بی؟ گڑا بددعائی ءَ مدے کہ بددعائی شریں چیزے نہ۔ اگاں نیک دعائی مردمانا بکن کہ بددعائی مکن۔ اگاں تئی دلا بددعائی درت کہ ایشی سکیں شیطانیں کارے کت، او ایشی ءَ تو چی گوشے، تئی دلا چی دپا چی درکے؟ واشے تئی دلا اللہ وت سر بکن کہ تو تئی اے نہ تو چوشی گوشے، تو اشی ترا کلام بجاں۔ ما زانی تو ہی گوشے، تو ہی گوشے، لک منت وار، لک منت وار، آگے کہ ما ہمراہداری کنگے، عیسیٰ مراد، دیوان تہا بہر زورگے۔ گڑا پر بند نیمگا نرویں، کلوہانی نیمگا کائیں، وہد بوتا خلاص، گوشداروک مئے جندا جننتے۔ او چاچے راستیں پسہ داتا، شمع مسکین ءَ روچ و استال انت۔ بالکل بگندت بادشاہ زیبدارا، او حسابا زیادہ ہیں پوج و ستارہ، او بگندے رو برو زین ءِ سوار ات و طلسم چیر کنت ہر کس وتارا۔ روچ و ماہ انت کہ ایشی ءَ چاچے پچریچ ہمیش ات و شمع مسکین تو زانتگ ات۔ ہمے دابا مئے بازیں گلیں گوشداروکانی کلوہ ہم اتکگاں۔ مارا آرگل دشتی کلوہ راہی کتا سے گشتانا۔ جی، آرگل دشتی گوشیں، چون ئے تو برات، سلام بدے ایاز حسرتا، راشد گلزارا، نثار میجرا، ایوب شاہا و الپ و میم و بے بلوچارا۔ او اوران گل، ہانل دشتی، گل ناز بلوچارا۔ جی آرگل دشتی، تئی سلام من داتاں، تئی ہما سوچ ءِ ردا کہ تو وتی میسج کلوہ راہ نبشتہ کتگ ءُ دیم داتگ ات، تئی سلام تئی برات و گہارانا سر بوتاں۔ او فرید خارانی ءِ سونگی پلے، پلا بلا، پلا بلا۔ نازی چہ دشت ءَ چہ گوشگ ءَ۔ نازی، لک منت وار، پلا بلا من نہ سمجھت۔ شمع مسکین گوشی ما استالاں۔ جی، بالکل ہمیش انت۔ تو گوشتہ دگہ ہچ نبشتہ نہ کتا۔ اور دگہ مئے گلیں گوشداروک رخسار بلوچ اتکا۔ اور سوتے لوٹگا ہیں وارث ارمان ءِ توارا۔ اور چاہی کپوت سبزیں بنال۔ جی، چاہی کپوت سبزیں بنال۔ شاہ مورماڑا چہ عیسیٰ مراد ءَ کہ نوں ٹیلیفون کت، ایشی کلوہ ہم اتکا، دیوان ءَ بہر زورگ ءَ، لک منت وار۔ عبدالحمید چنڈی لکا پاڑا چہ گوں ما ہمراہداری کن، جواب توفگ۔ توفگ انت۔ اناں، جواب ماہ و استال بوتن۔ جواب نہ بی، بلکہ نہ پچریچی بی، آئی پریچ بی۔ ندا بچکند گوشن کہ چون تو، قدیر، تئی دیوان باز وش انت، تئی لک منتوار، تو ہر کسی دیوان دوست دارے، گوش دارے، اے تئی بلوچیت ایں، اے تئی دوستی ایں، اے تئی مہر و محبت ایں، تئی مہران، تئی مہر سلامت بنت، گڑا مارا درد نہ رنجیناں۔ و لک منتوار ساڑاہی لبزانی گو۔ نازش گوشن کہ چوشیں بازیں مردم ہست کہ ہر وہدا وتی توصیفا کننت۔ و مردمے جند نہ انت بلاہیں گپے، مردمے جند انچو نہ انت، جند بلاہیں گپاں کوہا تل کنت۔ بالکل راست گوشے۔ پشی دمال کنت۔ گپاں بچاراں مردم حیران بیتیں کہ اے مردم چون اے ڈول کن۔ جی ہو، مہر جان و ملک جان اتکگاں دیوانا گوش دارگاں، گوشن کہ قدیر صاحب سر ما بچاراں کہ وت گلاہیں مردم شر نیاں و بایدیں کہ ما یکے شریں کارے بکناں، گڑا نوں مارا دنیا وت گلائیتیں۔ جی لک منتوار۔ گوہر عارف، کلکوری گوہر عارف، منی برازت کو، کجا ئے؟ کجی منی چمانی نور؟ خالد، کجی منی چمانی نور؟ اے گوہر پسند بوتا، کسان بوتا، نوں ماشاءاللہ ٹوہیں کم کہ مستریں، بلے گوہر عارف تو چینچکا وانگا ئے؟ نزانیں۔ او کلکورا چہ مارا گوش دارگا ئے، او تئی گوش دارگ دوست دارگ ء لک منتوار۔ تو منا لالا گوشے، بلکن تو منا ناکو بگو، باز من وشتر باں۔ حال کن چون ئے تو؟ مراگش باز دلکشیں۔ او گوں تئی آواز ء منی آواز ہچ شوق نہ، بلے ترا دوست بی۔ گوہر عارف، لک منتوار، سلامت باتے، ہست باتے منی کسانکیں برازت۔ او عثمان صمد جتوئی چہ کیچ سکہ ٹاؤن ء، سکہ ٹاؤن ء چہ مئے گوں ہمراہداری کنیں۔ تعریف اللہ، اللہ پاک ء وشیں کہ چونیں زیباہیں زمین و آزمانے جوڑ کتگیں بنی آدم و باید انت کہ وتی تعریف ء وت مہ کن انت۔ تعریف ء، تعریف ء، جی ہو۔ قدیر واحد بکن گڑا باز زیبدار بیتیں۔ تعریف ء بزن دومی مردم بکن گڑا باز زیبدار بی۔ لک منتوار، لک منتوار۔ دل و شفا ہپتاری ہور ماڑا چی، ہفتاری ہور ماڑا چی۔ اسلام و علیکم گوشگاں، اے لفظ غلط ہیں۔ الف و لام و سین و لاما گوں بیتیں۔ السلام و پد میم لگیتے۔ جی ہو۔ گوشیں کہ کامیاب باتے، وش باتے، مراگش برمش، ماشاءاللہ، وتی مٹ وت ایں۔ قدیر جان، منی سنگتاں سلام سر کن۔ جی، عیسیٰ مراد تئی سنگتیں، شمریکی پاڑا چی۔